በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ታለውን አዝሽ ይጡ ንዑርአዩ ባሮት ኮዋላ አንተኾኑ ካብ ኩብራት ነገድዮም ማዳድር ተዘይብሎም ናይ ንስነት ጉብዝነኦምን ጽንዓቶምን ተአዛዝነቶምን ፍሉይ መለለይኦም እዩ። ንዑርአዩ ከይሓልፍኹም ነገሥታ ዘገልግሉ ዝነበሩ ምሩኻት እዮም። ሃየ ከይሓልፍኹም፣ ሃየ ተቐዳደሙ፣ ሃየ ግዙ። ንስኻ ኩሉ ግዜ ክኢላ ናይ ዘረባ ኢኻ ንዓ በዓልኻ ርኢ ኸፍረት ሓደሉልን መንእሰይ ደለየ ኣለኹ ዝደለኻዮ ዘበለለኒ ንሆነ እዚ ባርያ እዚ ካብቶም ካብ ርሑቕ ምራቕ ሃገር ዝመፁ ካራቫን ይዓዲገ እዮም። ዋግኡ ድማ ተማጣጣኒ እዩ። ነዚ ባርያ እዚ ዝዕድጎ ኣዝዩ ዕድለኛ። በጃኻ ግደፈና፣ ነዚ ባርያ እዚ እኮ ኣቐዲመ ርእየ ኣለኹ። ኣብ ኣቶንሆር ዘገልግል ዝነበረ እዩ። ነዝነበረካ ዕዳ ክተቃልል ብምባል ከም ዝለወጥካ ይፈልጥ እየ። ናይ ዘረባ ሰብ ምዃንኳ ኮነ ጊረካ ነይረ። ነዚ ግደፎ፣ ካልኦት ብዙሓት ባራት ኣለውኒ። ሃየ ምረፅ። ነዚ ስከርየኒ ጽቡቕ ምርጫ እዩ። ከም ፈረስ ኣዝዩ ሓያል እዩ። እሙን ኢኻ ውሕስነት ኣለዎ ድ? ብርግጽ። ክንደይ ክኸፍለካ? ደስ በለካ ክትከፍለኒ ትኽእል ኢኻ። ብዛዕባ ገንዘብ ብዙሕ ኣይግደስን እዩ። ዘለካ ሃበኒ። እንካ ውሰድ 20 ዲናር። እኹል እዩ ንሃብትኻዮ ብዝሓዮ። ኣምላኽ ንድኻታት ዝርህርህ ልቢ ይሃብካ። ንዓኻ ግን ንጐይተትካ ኸመይ ጌርካ ኸም ትቕበሎም ከርእካ እየ። እንታይ ዳ ይስርና ኪሎ ዘይመልአ ሚዛንካ ዕርዮ። ኣምላኽ እኮ ይርኢ ኣሎ። ዝያዳ ገይረ መዚ ነልኩ ዘለኹ ትደሊ ካብ ካልእ ኸይድካ ዓድገ ከይተጫቐጨኩ ክሸጦ ይኽእል እየ። እዚ ካብ ርሑቕ ምብራቕ ዝመፀ ብጣዕሚ ጽቡቕ ኣምባር እዩ። ብፍላይ ንኢድኪ ጽቡቕ መልክዕ ክህቦ እዩ። ከምዚ ዝበለ ሰንሰለት ንዝኾነት ጓል ሰይቲ ሸይጣ ኣይፈልጥኒ። ንመመላኽዒ ዝገዝአን ዘድንቓን ከም በዓል ከማኺ ዝኣመሰላ ደቂ ኣንስትዮ ክሸጦ ሓሲበ። ንኸማኺ ዝመሰላ ደቂ ኣንስትዮ ማለት እዩ። እቲ ንብረትካ እኳ ክንደቲ ይኮነን ስለቲ ጥዑም ዘረባኻ ግን ክገዜ ክልተ ሃበኒ። እቲ ዓብ ናይ ኣምላኽ ሰብ ኣቶ እዮብ ምስ ክልተ ደቁ ይመጽእ ኣሎ። ኩሉ ግዜ ንኽርዮ ይምነ ነይረ። ኦ ናይ ኣምላኽ ሰብ እንቋዕ ብድሓን መጻኻ። ሕጂ እውን ነዞም ባሮት ከም ዓመፀኛታት ኢኻ ትርእዮም ዘለኻ ሃራን። ባሮት ስነ ስርዓት ክመሃር ኣለዎም ኣቶ እዮብ። ልብኻስ ምሕረት ንኽገብረሎም ቦታ ኣለዎ ዶ? ኣብ ባሮት ምሕረት ምግባር ኣይጽቡቕን እዩ ኣቶ እዮብ። ተስፋ ዘይብልካ ሰብ ኢኻ ሃራን። ብዝኾነ ብዙሕ ዝበሉ ባሮት ደልየ ኣለኹ ኣነ። ንምንታይ በዕልኻ ትመጽእ? መልእኽቲ እንተሰደለይ ነርካ ባዕለይ ምሰደድኩልካ ነይረ። ንስኻ ጐይታና ኣኻ ዘድሊኻውን ባዕለይ ክመርጸልካ እየ። ድሓን ዘድልዩኒ ባዕለይ ክመርጽ እየ። ሰለስተ ጥዑያት ባሮት ኣለውኒ። ንሳቶም ድማ ንጥዑያት ቤተሰብ እዮም ዘገልግሉ። ብሓቂ እየ ዝብለካ ዘለኹ። ዋላ እኳ መልሓስ እንተሓሰወት ዓይኒ ግና ትርእያ። ኣነ ብዙሓት እየ ክወስድ ደልየ ዘለኹ። ነዚኦም ውሰዶም። ነዞም እተረፉ ኻራቫን ምስ መጸ ብቕልጡፍ ክሰደልካ እየ። ሃቦት ገንዘብ እግዚኣብሔር ንሃብትኻ የብዝሓዮ። ንልብኻ ዘርህርህ መንፈስ ይሃብካ። ሕራይ ክጽበየካ እየ። ጐይተ እዮብ፣ ጐይተ እዮብ፣ ጽናሕ ናበይ ደሊኻ። ግደፎ ንዓዝ ወደይ ወደይ። ንምንታይ ደኣ ጸዊዕኻኒ? ወደይ ኢልካኒ? ኣነ እኮ ባርያ እየ። ኩሉ ና ባሮት ኣምላኽ ኢና። ንስኻ ባውሰደን ጐይተ እዮብ ናብ ካልኦት ንኽሸጠ ንዕድል ኣይትሃቦ። እዚ እዩ ድሌትካ ጐይታ እዮብ? ንስኻ ንባሮት ጽቡቕ ከም ትከናኸኖም ንፈልጥ ኢና። መን ይሞስምካ? ቶፋር ይበሃል። ቶፋር ንዓናይ ምሳይ ቶፋር። ኣብዚ ምርካብካ ኸቢርና ኢና ኣቶ እዮብ። ኣምላኽ ኣብዚ ይሃብካ። ንልብኻውን ንድኻታት ዝርህረ መንፈስ ይምላእዮ። Thank you.
ናይቲ ኩሉ ግዜ ንድኻታትን ንስኡናትን ክፉት እዩ። ብኸምኡ ኸይ ኣምላኽ ብዙሕ ሃብቲ ዝሃቦ ብላዕ ዝወደይ ብላዕ። እዚ መግቢ ጥዑም ነይሩ እንተኾነ ግን በቃ ፀጊበ ፀጊበ ደጊምካ ከምዚ ኸይ ትዛረብ ከምዚ ዓይነት መግቢ ፈፂምካ ይትረክብ ኢኻ። ብላዕ ዝወደይ ነቲ ኣብ ቤት ዝመግበና ሕያዋ እዮብ ከዓ ጸልየሉ። ኦ ኣምላኽ ነቦና እዮ ባርኮ። ኣነ ንበዓል ቤተይ ንነዊሕ ዘበን የገልግለ እዮ። ኣብ ዝመተሉ ግዜ ኣነ ንደቀይን ክንጠሚኢና ኢላ ሓሲበ ነይረ። እንተኾነ ግን ኣቶ እዮብ ኣምላኽ ይባርኮ መፅኡ ንኸይሽገርን ከም ደቁ ክርዮ ምዃኑን ነጊርኒ። ኩሎም እዞም ከብታማት ከም ኣቶ እዮም ነይሮም እንተዝኾኑ ኣብዚ ከተማ ጥሙይ ሰብ ተረኽበ ነይሩ። ንሱ ጥራሕ ይለጋስ ዘሎ ዓሶ ከምዝ ሓመምኩ ኣብ ዝፈለጥ ኩሉ ግዜ ንሓደ ካብቶም ባራቱ መግቢ ሂቡና ዋይ ሰዲድዎ ክሳብ ዝሓዊ ድማ ምሳይ ክፀኒሕ ነጊርዎ። ሽዑ ነቲ መግቢ ምስ በልዓኹ ተኣምር ተፈፀመ። እቲ መግቢ ዝተባረኸ እዩ ነሩ። ብልዕ ምስ ኣበልክዎ ሸዓ ሓወ። ከመይ ብሩኽ ሰብ መስለካ ኣምላኽ ይሓልዎ። በዚ ዅሉ በረኸት እዚ ዝመልኣኒ እግዚኣብሔር ኣምላኽ ስሙ ብሩኽ ይኹን። ሃብትን ጥዕናን ጽቡቕ ስምን ሃብካኒ። ብደቂ ሰባት ፍትው ከም ዝኸውን ገበርካኒ። ተመስገንካ ኣምላኽ ስለ ጽቡቕ ሕይወት ዝሃብካንን ስለቲ ዅሉ ነገር ዝገበርካለይ ነመስግነካ ኣለኹ። ስለታ ብረኽቲ በዓልቲ ቤተይን ደቀይን ስለ ዅሉ ውህበታት የመስግነካ ኣለኹ። ከምቲ ንስኻ ዘፍቀርካ ንገይረኳ ከመስግነካ እንተዘይከኣልኩ ኦ ኣምላኸይ በቲ ዅሉ ዝሃብካኒ እሙንን ንጹህን ኣገልጋሊ ንክኸውን ንርድኣኒ። ኣሜን። ኣቦ ይቕረታ ግበረለይ ኣብ መንጎ ኣቋሪፀካ ምዕሩኽቲ ካብ ደገ ይፅበይካ ኣለዉ። ሕራይ ክኸዶም እየ። ንስኻ ንኣሕዋትካን ነዞም ኣጋየሽ ሓደራኹም። ኣነ ነፍሲ ወከፍ ድኻ ካብቲ ዝደልዮ ንላዕሊ ዝያዳ ክወሃብ እየ ዝደሊ። ፈሊጥካ ኣለኻ ኣቦይ እቶም ድኻታት ክበልዑ ከለዉ ኣብ ገጽካ ዝርዮ ሓጎስ ካብቲ ናቶም ንላዕሊ ከም ዝሐጉሰካ ጽቡቕ ገይረ እየ ዝፈለጥ። ዝወደይ እቲ ነዞም ድኻታትን ስኡናትን ዝልግስ እቲ ነቶም ስኡናትን ዝተሸገሩን ዝህብ ኣብ ህይወቱ ህላውነት ኣምላኽ እዩ ዝስምዖ። ክትተሓጋገዘኒ ደልየ ኣለኹ። ድግስ ዝገብረሉ ዕለትኮ ቐሪብ እዩ። ረሲዕኻያ ዲኻ? ከመይ ገይረ ክርስዖ? እዚ ሻዋዓይ ድግስና እንዲ ንስኻ ዓብዩ ኢኻ። ስለዚ እቲ ድግስ ናባኻይ ብዝኾነ ተናሕዋትና ካብ ድሮ ጀሚረን ኣብ ቤተ ይውዓላ። ንስኻ እውን ምስኣተን ምጻእ። ወይንኸ እኹላለካ ድ ዋላስ ቁርብ ክሰደልካ? መኽዘነይ ጐዲሉ ይፈልጥን እዩ። ክሳብ ሕጂ ብዝደው ኢልኩም ኣለኹም ንዕባ ሓጉዝና። ብዙሓት ኣጋይሽ እዮም ዘለዉ ኣገልገልቲ ውሒዶም። ንስኻ ኼትካ ፍረታት ቀርበሎም ኣነ ኸዓ ወይኒ ምቕዳሕ ክሕግዞም እየ። ርኢኻ ኣለኻ ኣቶ እዮም ዓለም ካብ ዝፍጠር ጀሚሩ ድኻታት ኣለዉ፣ ሃብታማት እውን ኣለዉ፣ ብሓጎስ ዝነብሩ ኣለዉ፣ ብጥሜ ዝሰቃዩ እውን ኣለዉ። እዚ ሓቂ እዚ ክሳብ መወዳእታ ዘበን ቀጻሊ እዩ። እዚ ፍቓድ ኣምላኽ ኣቶ እዮም። እዚ ፈጺምና ክንቅይሮ ዘይንኽእል ኪና ዓቕምና እዩ። ሓንቲ ክንገብር ኣይንኽእልኒ ኢና። መን ኻባና ንፍቓድ ኣምላክ ክልውጦ ዝኽእል? ንሕና ኸም ዘለዎ ክንቅበሎን ክንግዝኦን እዩ ዝግባአና። ሓቂ እዩ። ኣነ ድማ ነዚ እየ ዝፍጽም ዘለኹ። ምኽንያቱ ንደኻታት ምርዳእ ሓደ ኻብቶም ቀንዲ ትእዛዛት እዩ። ንሕና ክንገብሮ ዝግባአና ናብ ኣምላኽ መስዋዕቲ ምቕራብ እዩ። ዝኾነ ሰብ ክሓስቦ ዘለዎ ብዛዕባ ደቁን ደቁ ደቁን እዩ። እቲ እግዚኣብሔር ኣምላኽ ንዓይ ዝሃበና ሃፍቲ ንደቀይን ንደቂ ደቀይን ንዝመጽእ ትውልዲ ዝኣክል እዩ። ድሓር ከዓ ብዝሃብካዮ መጠን እዩ ሃብትኻ ዝውስኽ። በዚ ጉዳይ እዚ ሓሳባትና ርጉፅ እዩ። እንተኾነ ገደብ ዘለዎ ህያብ ክንህብ ይግባአና። ንውሕስነትና እውን ክንሓስብ ኣለና። ንመጻእ እውን እንታይ ከም ዘጋጥመና ክንፈልጥ ኣይንኽእልን። ካብ ኣምላኽ ተቐቢለ ንድኻታት መሃብ ንዓይ እኹል እዩ። እቲ ንድኻታት ዝርህርህ ኸዓ ንኣምላኽ ዝሕጉስ። ኣታ ሰብኣይ ቁም ነገር እንደተዛረብ ክሳብ ዝመጽእ ክረምቲ ክጽበየካ ደለኻ? ክሳብ መጋቢ ድኽጽበየካ?
شعو قوعي سلزخوني الغشاي تخليخا ويكا اكساب مازيا سرنا اكساب زعزات كتبيكا بحصر زباري قوعي سقاب زودا اكساب ورحي قبات كتبيكا نوي حيكونن شدي شو ورحي وشو عطا ورحيو يهي كمي مسلكا اتو اهاب ملقات ايدلني ازي حجتو لازلخا بخالي مقادك فتحي كالني ورحي ماسكرنا ودينا عم جمار تقمتينا زلنا كساب تزمت ورحي كتبيك حبير كانت تخون نيركا متتصبو خانيره انت خونه ثلاثه ورحي عزينا ويحو ثلاثه ورحي زاكل كتبيك اكلني قطيف قطر امصالي اتو اهب بجها اب ابي شجر سلازلو قرب تصبين زغد سني كونن لكا صباحك كفلن لكا انت زي كونه بقى تسفا يولن انت زغب ان غيره كساب بيت كاون مصيكا حساباتي قنعات يوم كابزن لعلقن كتصمم مكاي كيلن اتو اهب نجيرك ولا حنتي يبلي نسخاون بعلها اخت عزب تخيليخا قرب معلتا تتصاورن اتنغادا كابت شطو قرب كهبني مشط كود ما كل تزلق حان خهبك تفلط اخا سبيتي نفسو صور يا زلا حبت حيز لي زمص ودونك تولدليا زز تولد حصان ديو عداي كخفلني زي كوناي تزارب كساب لو مشط عدلي بكالقو انت خفلكاني اركناتنا يقتل انت زي كفركاني غنا زغبرلني حجها قال قرب عدلها يا بكان اتاهاب كحجزني قال ابيني جنزب افتزلين غزي عليك حني ملسلي ابزبلن غزي غنا كرهولي قالكم اما سيدا انت اي زغبره تاسمون دحانيت شجري تزغدس نسخي دحان مهانكي تخنص بيت انا حدش غاشانا تراي نقبل بعق ترد انت داخوينكا زبلكا سمعني نام ندات ايوبكيت نا انت داخيتكا بحاغوس نبيتك ملسيخه اتو ايوب من خمس خماي زخون غزي زلو ودي مسلكي انت خاين زي هلو نسخه حاجه زدلنا مجمره ويناي موداتا يكون كان سمون ناو اخيد كيد اب كنداخا انا اتو اهاب كزارو وحدتو عبي خن اشتو نا اتو ايوب زي سمعي يلن حراي طراي بلني حراي كيدخ انت اخولو انت اخولو كل زلكا صقم نغراني املاخ دما مخرن حاجه زنت بكير داني دوس والا بمخريت تطرا طريخه زي طرا طر تزخون مزخول شجره ياي مصخون نيره نشجركا كسكم زخل انت دا اخوينه حراي انت اي شجركا بوعل جنزب تلقي حنيره حما اقات ام خوينه تزغزا هو نبرت ابتز جله هو غزي خمصني كالن سلاز بخساره خشطه تجديده تعلق حي ملسلي كبلكا قبو توسخه غزي غنا يهابن زي كحكحكو مع صيل يتو انكو خفوت مع صو ناتكمي نوخ اب افدق دوي للخ طفار نسخه زعتا خايو قال كم تخبر رقص انيا خدكوني ركا زخونه نبرت تزهلوني شيطه مخفولك انت خوانا انا سبيتين بدخنتين عن النبر كاب ايدنانا وقافناينا بزنا برخانا املاكو تمسقونا ازقبا اكا مخنياتو توم نفتنا بتعقس زحلفوه بزوح برخات يمز رخبو ان كان موزي عداها خفل ناين اقدس رحكاون جمر انتاي كمزب الله يفلتني اي تسكف مسوقت خانا بقزا بهير اقرب سلتز قبر الكاد ما امسقنو انا تزلقسو هاو استقبلكو اي يتلقاس املاخ زي ودى هافتي هابك دحانكن اكزابيهر تقولو الدخاتاتن چنوقاتن اقبالي وي ابي ماتي خاريخا سلام زندك اي نافي اكن كاتسانيه انقو عدحن ماتسخن مسدك خا تحلفو قزي ابلكان مسوام تحلفو قزي خلوه كالو انتاك تزارة بالله خنتي بزيكا دك ايمن دولنيو
قند زنا والد اتم غزي خات جارتو زلو سؤنات اندخاتات انديلو خان نتي كافت ارس تقبلكو ندخاتات بملغاسي كابتماري نتن بيتنا برخه زملاء املاخ مسغني نهلوا زندق حتتين دليت كنا غدي لك نفلد دي ابوي نسخا كل غزي خان عنا ترهرهالنا سمع خيان دو اندخاتات كترد مسرانا كبرختنا بخمي كم زعبه فريتنا هفتنا كل غزي زوسخ املاخ سلا زبارخه كاين قدن ساتن داخو مخبلا خاين بر دق خادي كونان نتدغز زخون زمرص قال لي طعاخ وسد يمتي اتتارانات كانت دا اكوينو زمرص كاي وسد ابي فقار كانت دا اكوينو ابت حرشا خيده اتسبح بقي عمتين كلهم حواتك كافلومي تنوالد حوات كاخه نعان ثلاثه ما حسقوا وهابني زغتما زلو دخلتك بزحو ساتن كون عسبات يوم نعاتما بزري اللي غزي لبي بحزني زمل كحجزن كم زلني كازرداني حرعابي سبع انت يديلني عدمو كباب 9 عمتي زخون سودي بجهنات ايوب كحجزن حتتل انت حاجه ديالي خما ابو مسبركو دحرو قرو ما علتات كمر عدلس غنزب حاتيني زودي ود 9 عمتكم راسيبو تزغر ماكم كا سويت اللعله 8 عمت مهاناي قنا عسبات يم ديبلكوان شعو ابي ديز نبره كلن مسحاب كونت ايديلني زودوي سلل صلي املق حدا خلت ولاد ذهبن كلم ماتي دق دق يكري سحق اخلنا زمحاتي ازمران يا ولع سلازا اتوي بزح صراح يصبينا له نايلو ما عمت صوت كابنا يدحلف بزح يو نتم سلحتنيا ذات نقاطر مالنا هو صبو قالها مغنياتو تنباقي اعتراين بينن لعشو عتشين بتوسعون سلستش حق مالن حمشت شحت مدوعرن حمشت شحادقون الله اغزابيري باركم نزوم سرحتي ناتات ابتستمر دبو سرح بزقباخ نكابهابم يقبعنا انت ريا بازي انت تكبرلا انت يمصاري خطبيك تنبري كل غزي ليت المعلت المساء تفلت ادو حممتك يا توريده مساء خوين زكانه خناسب كل لو لك خن فرس نداد دلت هات خيت زلاعته يا مناطه شو من خيت محسن قد فيكم سنت خد كنتي مسلكي انتي لكي انتي لاتكي بقى سيد ليتكي انتي لا مليسات لكي نعم انقيد فين مو مسا يكون تبلن لا وي بحكي اسك هبك حزا املخ نوح ادمن طعنا نهبن نعنا مرعان ولادن يرينا اجزي ابي هربوم تتحقسون عي اخلي نعيا بهوتي زحقسن نايدق اي نغري نايدق اي حغوس ابغصم كنببن كلخو قال زدلين زلو خوينو اي سمعنني نعي حغسات كوينو مرعي اخلي اجزي ابي هربون زتحقس سب بروخات ولادي زهبو صبو الله تمسغن املخ نباريخا ايوباب زيكا زهبكا تمسغن املخ تمسغن اي امني دحرزو كل عمتات املخ تزبيو صلوتي سمع ولاد هيبني ولاد بولاد خمان ازي غروم ولاد املخ يمسكن صبا اللهي نقا حغوسكم اتو سمون بروخ قول عقبره بتامي انا نمسغنك كبرت هابلنا سمو خمان لكم سلام كمي ويعلكم نقوى حقو سكا سمون برخو اللادي قورو آمين يا سيف حاوي برغات نصبق حدل نحزي مساكا آمين نعاهوين حقو سيقوانا تصفكم آمين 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 أملاخي بارخكا سمون واي تمسغن أملاخي إزعب بارختي اكزي أبي هيري بارخكا برخات ولاد ما يهابكا آمين قويتا ايوب حقو سيك تكافلنا بيتي مسيخا كله خطركبي قبقاك اي سمون دحركا اتا سمون او افدقري حدوا بلكا نغتو على ليخا يا ريتا قبر اللي قويتا ايو وتو قزخاني او قزي كنكتي وحزخون كان نسخان ليخا عدلين يا اغا سمون اتو ايوب زاكلنا بيتكا ماتيو اتو ايوب كتبت حانا ممساق حاسبي ازي فلت عبا برختي حالي ميوين اي فلتني ازي برختنا اكزي ابي هيري سمون ودي املاخ بارخكا قويتا ايوب نقعد حن مساخات ايوب ابزم هلاو كان انا ازي عبرختي نمن تاي كاب عرات كتنسي اخ مسيخي اتزغباني غير ات ايوب كتبصحنا مساخا نعنا عاب كبري
إتكام برولو قويتا أيوب أملاك كوارو خوي سموخ من لكم ما؟ أيوب إلنا أيوب أيوب؟ أملاك يباروكو أزي خا لقاسي خاءتو أيوب بتعمي إنا نمسقناك بروخو لا دي قبر لكم أنتا إيلو نعيك تبطح لكم ماتيخم نبيتا تو أيوب مبتح برغتا اللو بيت كا شاب مبال فلوتي بزخونه انكو عاد حن مصاخوم از بيت بيتكمي سهاكون ودي بعد ما مزنو يخا كوينو غنا اغزابير عبيت طببات زغلصلكا خوينو يسمعني اسو يوب استبب زي كا بغينا تمهرنه املختو سخط طببي عدلكا نسخو بلا زدله سابيانن كيل قداويانن نزا خولا هاجر يواغو والو كومون اباغينا غمالن يسرقلو سلازا انا زبل ابزو كل طريتنا غواسوت نغبا انت هنا جن مبزحته اونباروت نحلوا بقعات ايكونن سلازي حدا معلته انطقعن خلينا نسخاخه بزعبازي انتي تبل اتو ايوب زلن كل نبرته يا بتحت حلوا املاخيو نسوين نبرته يزحلوا بلعباتي الفاز ازيو مرز فرتات يقرب لكم زلخو كم زت الالميت كاننا كل جزينا بزخن متسينا جزاهم من ديو بلعوت راح كم علالكم سلزق قرصكم يغرتا انتو خنا عرختاب بيا بزمصل جزيه مدلوات نقبرينا انت عينت مدلوات دا اخوينيو فقات كانت دا اخوينو اغلغالي تو فارم سنا بمهلا وحقوس خغلص دليلو حراي فقاديو إذا نبرزنا يا بنايو كم يقرنا خن حلو خمس قبعة نادم ما كن فلت علىنا نتاي مزي قبركو تأخذنا مخزن كساب زاتو وبنيره نوش تنخطو ودم أنا جريمي كساب سرحم وديه مخزن زعتو أبو خط صان حنركا إذا ما أحس الناس ناي تأخذن مفلاتيو زي سلس أربعة تمشى معهم كيتو قدي فما نسخة عام مخزن أتينا هنا تأخذ كساب سرق زات أبيه مثل سرق الزارب نرن ما تكاديو زخنا سنا مخزن يا بنا خاط خم زي كت فلت نها جدفون ذي الزارب بزعمة تأخذ حالي خايكون كان بخروس لازخون كابل علنا ذلك حلافنات كثر إيل كاخ كابزين لعلن حر تزاريب كاخر إيه كاي انت خد قبر نعاب حاوخا خم يقر كاخم تزاريب كار إيه كاي نن حد حدكم كتب بأسو كم زخونكم كريئكم حاسيبي فلتني انتاي مخ قبر احرقن نديو كم عاب حاوخا خبرني زقبو عاب خموحان كامتن نخلهم كتاليو من كتحلوه من يزقبو أكا كم عبايا متن
كتفكرو من كتكانو خنو من يزقبعكا بقطع خن فرس قالب سب كابك زابير يزرحو لو مترحب بدفرت تزاري بيو ازن اي مود داتا يخون كلا اكزين احواتكا همزقير كاها دفرن كتزاربن كريئكا يدلني دحانا يتحرق ابي نزقي قاد حرجايك اندقمونينا احواتيهم حونت مالي دم حالي تنفقرني أبكد مكزا بيهر أملاك قيمكم تسليو يا ريتا دم حتى توا أنا كزا بيهر أملاك بأخوم كقطة عايدة ليني صباح ما جمرتا نايت سومنيو تبخر ودنا خان حواتك بجاد دالي لو مالو مسو أم دي خخط كدي أي كونكون أنا استغيد خاي تخيدنك حتى كايلي نتنا والد نخواس دوان نگر يوم انا نجيهن ابتو قوبوتات كخيدي نو اقزابيهر رخا مسواتك تقرب ناي قدن سلدك اي مصلاين ابقد مقزابيهر املاح مسوات مقرابي قبعني حادة خاب اوم بلبي ابقد مقزابيهر حاتيات غيرو خيهلو فريح اللخو لقنا تقزاز زقابيهر يفلطيهم بوام حقوس مخان كخاق خليو اسو تساقم يبولون اتزا قدس املاح بانا محقواسي نباريخا ايوب محرز قبرك املاح كبر تمسجن زي ودا محرز لزهاب كاني اخبره كان امسجنه كان اللخو او قويتا ندك اي كتبار خلي المنك اللخو نلبو مانته نامر او نحدس باركم قدسهم نسلح حتياتهم الى مسواتي يقرب اللخو او قويتا المسواتي يتقبل نبدلهم يقرب للهم بعين محرات كخات أمتهم آمين آمين قبر وزخي انا ابزغ شكل لك زي خبزه قذات انكسل كحيت وز مشي لك سو انا يو خنسرنا بيتنا الا نزيم قلو خات اميم نعم زها ونسرنا كمزينا وباي كده نمن تايد زغول الخرطه زبزلخو نعخ نزن قلعني لا دكونكون يفلت كنانة ميتهم كعكس لي حاسبه نمن تاي مغاي نغير كنت وزي بجي هايار يتا قبر لي كلاي غزي يدقمني نا بيتنا رخص منفس ايتاتو نرخص منفس لان سخن دغ معز زخفت كله سمعتو فار نبدك ايكيت كامس اما وصنح اتدقس مستود انتنا والد حسكاي نمصا حراي غويتا ايوب ازي دخي مسله زلخو كم زي مص نغرو ميغا حرا حج غير دخ نغرو مي دخيم كادي خا ايوب دحاني نيشي عرفت دلي لخو انت كون قال لخا ايوب اندي بزن قلعو تشعيل اللخو بزعبو ما يتجنق نساتهم عاز يمتون قاتيهم حيا ونت لك حمدات زريعة ما يتدل تخلي
دحار ناي فقرن قدسنان فرأته بيع حيا ونت لك حمدة الزريعة مايت للتخلي دحار ناي فقرن قدسنان فرأته بيع حيا ونت لك حمدة الزريعة مايت للتخلي دحار ناي فقرن قدسنان فرأته بيع إيوب صادق إيوب ولكو خب كالو أوت ستفلين تزيكوني نسو قنا زبالة زي قدس مخاني يزحس عب إيدين تزيكوني ركي ناتي ببرخد زمودو أملاخ كم زيت صارف مقور كوبوني ري انتو خاني إيوب عب تحته ياو زي سلازي أبتغوه غرب هاي كألنني نباري آي إيوب تعذيب كايودو أب علم كم إيوب باري آي زعم السلي البون نسو فتصم كنعن أملاح زفرحن سبيو كفو كام مقبال ويران زرح قيم إيوب نعخان أملاح زملخ بكم إكوان نسغان عقون بيتون أبزر إنزلون بقول حل خيم ناي إيدو سرحون باريخ كالي مدريز ملت ريتون هاب كايو بعال تنقاز غوانا سبك كل جزي حبوسيو ايوبون بزي حبوسيو ناملاحون تأمينيو ناقرقين بإيد كازر كيحكاز هاب كايو كلو كلا ايومو شعو ايوب بقيل تسيك غحدا كايو أنت سنعود آي تبدأ يوم بر زلو خلو وابيتكا هبكا لخو إيوب ناب إيدو زلو خلو ناب تيتي إيديو كلو ناب تزغوني ناب تيتي إيديو ناب تزبلي كلو هو أبتحت إيديو أنا سوى لحن توسخ عطمك يا زي بلعكو كابزين لعل دا أنت خد دقم دليخا مراخ ملوك يا خاود ديخا إذا عزمي أنا دي بلعيو انتاي دا أنا خو بلعكو اللو دا كيس كانركا أتفركو كون ساخة بلعكا ريتا تزنق كاديخا ما يسيت هرقف قصير كاي تبلع كم كازي فرطات طعمه كم نايلو معامد فرطات اتقدم زبسلي كسام ناي بخور حاونا دقس كله خبسلي نصوص بخور سلازخونا وين عبز وسللو دقس خقابري نعنا دا من كم سبقو تيرنا كومي تبل نحناون دموق دقسينا نقابر انت داريخا خمان كابزنا يزحاونا ويني ابتناتي دقس نبرو ويني برتع واتس بو الله خودي انت دا سألكا ملسا لنبا قدف يا بزعبهم كابزم تخو يا حدش فرطات نطعم هباس كتا سرد اللي عسان عنا خواب بهابونا بينهم لهم كتبال عودة ليهم مدر عوز ولا كوا بهابتي زبلت أجن تخونه كساب حججنا أنا بزام درزيقة كل كلاي بنا إيه بقى الحمد لله فليت كارل لخا أتون مرات تستنقف سبعة دم رجومات يوم زخونه مبرقاوين أتو يوب استقيوم وسب عم مدري سلام يركبني يوم زبلو حاكيو عم لا خوي حلوي مسألة أتون عبيد حلي فيه صبا سلازي خن رجع ما يندلنا نايما مرجم يزسارو بلزلهم إذا زخف أزبلت سح مرجمنا شراو يعني مالته يسي صوب النسخة نفسه كفهم تزادي ترى حبرو مرجم فرح شراوي عمون قنا بوتاي بقول فرح كاريخة أنا فتسي ما فرح يفلتن
ኣይፈርህን እውን ጽቡቕ ከም ተረኣ ኮይኑ ንብረት ኣቶ እዮም ንምዝራፍ ተዳሉ። ስምዕኒ ኣነ ዝፍረታት መንሽ ጥሜየኒ ኣሎ እሞ ካልኣይ ምራኽ ዶ ክንሓርደልካ ንፋስ ሕማቕ ኣሎ ብውጭ ንእቶ ንኺድ ጽቡቕ ኣለኻ ብርቱዕ ደበና እዩ ዘሎ ማይ ክዘንብካ ኣይኽእል እዩ ተንሱ ንኺድ ተንሱ ተንሱ ኣብ ውሽጣት ኛ ንጻወት ነዚ ነግማሉ ሰድዎን ነዚ ገዛ ቃጽልዎ ኣብ ህይወተይ ከም ሎም ዓንቲ ፈሪሀ ይፈልጥን እዚ ገዛ የንቅጥቅጥ ኣሎ መስለኒ ኣነ ፈሪሐ ኣለኹ ፈሪሐ ኣለኹ በጀኹም ገዛና ንኸይድ ሕጂ ድኣን ገዛና ክብልና ክንከይድ ዝነጉዳን በርቅ እንትሰምዐና ንኽዚ ኣለኹ ጥቡቕ ኣለኻ ሕጂ ንደገ ተወፂና ውማትና እዩ ርግፀኒ እዛ ለይቲ እዚኣ ብሰላም ክትሓልፍ እያ እቲ ንፋስን ዝናብን ሙሉእ ለይቲ ኣይክቕፅልን እዩ መጉሑ ድማ ኣይክተርፎን እዩ እቲ ደበና ክነፍስ እዩ ተፀሓይ ድማ ክትወፅ እያ ሕራይዶ ኣጆኹም ኣይትፍርሑ ንድሕ እንዶ ትብለና ኢኸ ኦ ኣምላኽ ቆሪርካ ኢድኻ እንካዚ ተኸደን ክትማምኹ ኣይቆረርኩን ግና ፈሪሐ ኣለኹ ብጣዕሚ ፈሪሐ ኣለኹ ኣነ እውን ፈሪሐ ኣለኹ እንትኾነ ኣምላኽ ምሳና እዩ ምናልባት ድኣ ኣምላኽ ብኣና ተቐይሙ ከይከውን ብዘይፍላጥ ኣብ ሓጢኣት ወፅአን ከይንኸውን ዋላ ኸምኡ እንትኾነ እውን ጸሎትናይ ኣቦና እቲ ስልየናይ ልስውኦ መስዋእት ርእዩ ኣምላኽ ይቕረብለና እዩ ይቕረኽበልና እዩ ኣይትረበሹ እዚ ነጎድጓድ ከምኢሉ እናበልጥዐ ከይድ ከም ዘሎ ዘሰምዐ ኣለኻ እዚ ንፋስ ከምዚ እንተ ዳ ቐፂልዎ እዚ ገዛ ደው ዝብል ኣይመስለኒን ብጣዕሚ ፈሪሐ ኣለኹ ኦ ጐይታ ርዳኣና ድሓንድዮም ዞም ኣገልገልቲ ሰባውያን ሰባውያን ሸፈቱ እንዳ ሓደስና ኩሉና መጺኦምና ነቶም ኣብዑርን የእድጉን ከዓ ዘረፍዎም ነቶም ኣገልገልቲ ኸዓ ብስሕለት ሴፍ ቀተልዎም
أنا ترى يا بيني هادمة أب حلوة خلنا نبل بالحوم متينا أنا باقي عند تبا قال قلتن بمن أبا تبارا حوة تقاتلو أنا ترى حيا خملت كيلة بزح قزية بزحات حلو تقبر مخيرو مخايم أنت خنقن مخرو ما يسمع خان رأيه بلزو تسيتو أنت ما بقر تساريقا أنت محلو تون تقاتلو حج أنت تقبر تغل إذنات إيه باي سبب تريتي حدقا خود أزنا يفلم أقزي ردان نات إيب حق زن نات إيب بتم كل داويان أبتم أقبال حدقا وديو قوم وسيدهم أزيهم شاكانات كفؤات هزبيهم توم أقل قل تخل نقول لهم قتلهم أنا بيني ترأي تريف نمنت هاي قزاء نفسهم كتدحنوا زيك عالكم بسلستا قجل لي امتخفي لهم بقول لي أم وقي أمنا نغنق على خلهم عقمي رخمنا أنت طيب معتي وريدنا إذا تحساس بنزول لنا يدك أي نقري كابزا حدقا نوز أناتاتهم حق زيد لنا له أبي هلو دك أي أنت خوينو مسخة زي ما تسو تزارب أبي هلو دك أي التنفاس التنفاس أزي برتعنير تقزاق أفريسو دك أيك واي انا دك اي واي دك اي أنا أبوه من لسه إكسي أبي هرابه إكسي أبي هرت ما وصده سمك زابي هرام لاخز تبارا خيخون يوب زوصحو مكرا من ننسب السكو ما يكونن اب حصير غزي كل تزنو وروس انو تزغرم غنا دحرز كله كساب حجا اداوا العلونا املخ يمسغن الو ايه ناي سبز امنت ازي عبي نزي كله مكراس كم يغير خيلو ولا كاب زدي خف دمانا بيتو مستملسه غوزو حمو خشتي خوين صنحو سويت حيز خافت غوبتات كيدلو اب غوبتات وقعت ايوب اتخم نقصت اتخبي بزنبر زنبر ايوب سي كم زخوين تريفو فقرادك ايسانكوهم وقعني نغلغم رئيسانكوهم فقرادك ايسانكوهم وقع فقرادك ياساركم سينة ويدك اي ويدك اي ويدك اي وي وي دكي وي دكي وي
كم زون تربلنا قاسي بنا زين فلت زغلو وصعنا سنتي بدلنا ما عرف عند زي عينت مقطعت وفصحنا انت عينت حاتياتي نقرنا تزارب قال لنا قربل قال لنا قر تزارب لبيك صنانا أحوي أنا دكي نسخان قلو كزي اللوه النغال وطرق جساب نيرك نعيك أبحج حق زني نحن أنت سلس بدلنا أنا سغلو معادم لعلانا وريدو وأنا دكي دكي وأنا دكي لكن أكو زين أيب لكن أغريب من أيب حسن إنش قاتن غريب من لغيدهم تعقسي أعلك باري بزي تعقس زركب نقر يلن تعقستي نيني مكراي خلعقس نرجاف تسبالي اللن أبقزي مكرا زرودنا نزصنا نحنا نولاد يبلنا يوات كما يزبلت مرارع ازي فقدك زي أبي هيري نغل سانا ازي فقدك زي أبي هيري ترايدنا ترفنا كل سراحك زي أبي هيري إذا فقدك زي أبي هيري كل سراحك زي أبي هيري أبزع علم كابز مات حزا أبلعلي هواتي نبرتي سلطان يا بلين سلطان يا بلين زقعت ما انت عينتي اي كنب عانيا تسفى سنقا برهان كريا اي كنب عانيا ولا خاب قصي نبعت حزن تورد بخلت معقورتي وننت زاري عداوي نبخا كالعليا كمسجنك كمسجنك بيني بمخان كحقوسي عوشت لبي أوياتي كعقري نصحوفتي كقبلو بحكي كقبلو عمله قبريو زقبر قبرو زقبر مكران تخيل
ከበደ ከገሲየ ሽግርተ ከበበኒ ከገሲየ ንጹሕፍታይ ተቀቢለዮ ጎይታይ ተቀቢለዮ ጎይታይ ጥራየይ ወፄ ካብ ማፀን ወላዲተይ ጥራየይ ናብ መቃብር ካኣትየ አምላኽ ይኽበር ተስፋ ኣይቋርጽን ስምኣምላኽ ይኽበር ንዘለ ዓለም ስምኣምላኽ ይኽበር ተስፋ ኣይቋርጽን ስምኣምላኽ ይኽበር ንዘለ ዓለም ስማዓስ ከስምኡን ስቕኢልካ ኸለል ካብ ትብል ንምንታይ ናብ ጥቕም ነገር ደይ ተኣቱ ናይ ኣቶ እዮብ ኣዝማት ከም ዝኾንኩም ፈሊጠ ኣለኹ ኩላትና ናቱ ወገን ኢና ንስኻትኩም ግን ናይ ስጋ ኣዝማዲ ኢኹም እንታይ ኢኻ ክትብል ደሊኻ እቲ ክብሎ ዝደለየ እሞ ብጣዕሚ ግሉፅ እዩ ዘሎ ንሱ ድማ ንሕና ዘመድ እዮብ ስለ ዝኾንና ካብትን ደቅና ንህቦ መግቢ ቐኒስና ንእዮብ ክትብሎኩም እዩ ዝብል ዘሎ እዚ ብፃዕርና ዘምፃናዮ ቁራስ እንጀራ ንእዮብ ሃብዎ እንዲ ዝብል ዘሎ ከመይ ዘይንቦ ምክንያቱ እዮብ ነዚ ሽግር ክሓልፈ ኣለዎ ዋላ ደቅና ካብ ቁሪ ዝከላኸሎም ኮበርታ ይርከቡ ንጥሜት መዐገዝ ዝኸውን ቁራስ መግቢ እውን ይሰኣኑ ከምኡ ማለትካ እንዲ ሓቀ ካብዚ ከተማ ደሎ ህዝቢ ቅሩብ ገንዘብ ኣኪበ ኣለኹ ንስኻትኩም ከመዝማዱ መጠን ክትሳተፉ ስለ ዝደለኹ እየ ካባኻ ንላዕሊ ንእዮብ ንሕና ንፈልጦ ዝኾነ ሽግር ይውረዶ ምፅዋት ኣይቅበልኒ እዩ ንብለካ ኣለና ምፅዋት ናይ ምንታይ ምፅዋት ትዛረቡ ኣለኹም እዮብ ንኹላትና ይሓጊዝና እዮብ ደ ሓጎዘ የለን ንድኻታትን ንፅጉማትን ጥራይ ዩ ድሕግዝ ነይሩ መፅለሊ ድሰኣኑ ኣብ ቤቱ ይዕቕቦም ነይሩ ካብ መጠን ላዕሊ ለጊስሎም እዩ እዮብ ትእዛዝ እግዚኣብሔር እዩ ዝፈፀመ ከምኡ ገይሩ እንተዝኸውን እሞ እዚ ኩሉ መከራ ኣይምበፅሖን ነይሩ ስማዕ ስምኡን ልክዕ ከምቲ ንስኻ ንእዮብ ዝሓዘንካሉ ንሕና እውን ብልብና ሓዚንናሉ ኢና እዚ ግን ፍቓድ እግዚኣብሔር እዩ ንሕና ወላ ሓንቲ ክንገብረሉ ይንኽእልን ንሕና ክንገብሮ ንኽእል መጀመርታ ናብ እግዚኣብሔር ኣምላኽ ጸሎት ምግባር እዩ ንእዮም ምሕረት ከውርደሉ ክንልምኖ ኢና እግዚኣብሔር ንዅላትና ምሕረት የውርደልና ኣቶ ስምኦን ይሄ ኣቶ ስምኦን ሰሊጥካ ዶ ደቂ ሰባት ብጣዕሚ ርጉማት እዮም ይሁዳ ብዙሕ ኣይትጨነቕ ኣቶ ስምኦን ሓደሓደ ሰባት ርጉማት ክኾኑ ይኽእሉ እዮም ብዙሓት ለዋሃት እውን ኣለዉ ገንዘብ ኣኪብካ ዶ ነዚአን ጥራይ ኣኪበ ኣለኹ ካብዝን ላዕሊ እንተዝእክብ ደስ ምበለኒ እዚ ዝኣከብካ እግዚኣብሔር መስገን የብለይን ካብ ምባል ድኣ ይሓይሹ ብዝኾነ ካብ ንበልዑ ምግቢ ቆጢብና ንኣቶ እዮብ ክዳን ክንገብረሉ ይግባእ እዩ ኩሎም ሰባት ከማኻ ተዝኾኑ ከም እዮብ እምበር ለጋሳት እንተዝኾኑ Thank you.
ወይ አባይ መጽኻሪካ ሰላም ዘነቀኝ ናፊአክን ካጸኒህ እንቋ ደህን መጽኻን ዝደቅኻ ተሕልፎ ግዜ ይብልካ ምሶም ተሕልፎ ግዜ ከልወካ ለው እንታይ ትዛረብለኹንቲ ብዘይካ ደቀይ መንዶለኒዩ ቀንድ ዘናዋል እቶም ግዜ ካጫራቱ ዘለው ሱእናት እንድኻታት እንደለውኻ ነቲ ካፈጣርስ ተቀበልኩዎ ንድኻታት ብምልጋሴ ካብተማረሪ ነትን ቤትና በረኻ ዝመላ ኣምላኽ ኣመስግኒ ንህለዋ ዘንደቀ ይሕተት እየን ድሌት ክና ጉዲለል ክንፈልጥ ደ ኣቦይ ንስኻ ኩሉ ግዜ ኢኻ ንዓና ትርህርህ ኣልና ሰሚዕኽየንዶ እንድኻታት ክትረድ ምስራዕናካ በረኸትና ብኸመይ ከም ዛዕበየ ፈሊጥና ሃፍትና ኩሉ ግዜ ዝውስኽ ኣምላኽ ስለ ዝባርኸካ እዩ ግድ ንሳተ እንዳኸምኡ ክብላኸ እየን እምበር ደቅኻ ደይኮና ወያነ ደቀ ይብናት ክሞት ልበይ ብሓዘን መሊዩ ወያነ ደቀ ልበይ ብሓዘን መሊዩ ብዘይ ብኣኹም ክነብር ኣይክእልኒ ንዓኻትኩም ካብ ምውሳድ ንዓይ ዘይቐድመኒ ዝነበረ በቃ ነበረ ኮይንኩም ተሪፍኩም ለይትን መዓልትን ኣብ ሓሳበይ እናተመላለስኩም ብጓ ተኸቢበ ደቀይ ብዘይባኣኹም ከመይ ኢለ ክነብር ደቀይ ብዘይባኣኹም ከመይ ኢለ ክነብር ደቀይ ብዘይባኣኹም ከመይ ኢለ ክነብር እዚ ንኣቶ እዮብ ኣጋጢምዎ ዘሎ መከራ ንኹላትና ትምህርቲ ክኾነና ይግባእ እዩ እንታይ ማለትካይ እዮብ ደቀይ ከይፈለጡ ንእግዚኣብሄር በዲሎም ክኾኑ ይኽእል እዮም ብምባል ኣብ ቅድሚ እግዚኣብሄር መስዋእት የቕርብ ነይሩ ንገዛእ ነብሱ ከም ጻድቕ ብምርኣዩ ግን ሓጢኣት ከም ዝኾነ ብዘይ ምስትብሃል ናይ እግዚኣብሄር ኣምላኽ ቁጥዓ ኣብ ልዕሊኡ ወረደ ብዝኾነ ንሕና ይዕሩኽቲ ኢና ስለዚ ክንሕግዞ ይግባኣናይ ዝብል ሓሳብ እዩ ዘለኒ እዮብ ኣብዚ ግዜ እዚ ካብ ዝኾነ ሰብ ሓገዝ ኣይቅበልኒ ሕጂ ነቲ ዘሕለፎ ጥዑም ህይወት ኣብ ምስትንታን እዩ ዝርከብ ንደቁ ኣብ ሓደ ግዜ ንዅሎም ብምስኣኑ ኣብ ከቢድ ሓዘን እዩ ዘሎ እሞ ኣብ ከምዚ ዝበለ ከቢድ ሽግር ተዋጢርን ከሎ እንዳረኣና ከምዘይረኣና ዲና ስእ ክንብል ኣይኮነን ከምኡ እሞ ብፍጹም ክንሓስብ የብልናን ነገር ግን ካብቲ ዘለዎ ሓዘን ክሳብ ዝዝሕል ቁሩብ ንጸበ እሞ ብድሕሪኡ ኣነ ንስኻ ኤልፋዝ ኮይንና ናብቲ ንሱ ዘለዎ ቦታ ብምኻድ ረኺብና ኸነጻናንዖ ኢና ደቁን ሃብቱን ንብረቱን ከምዝስእን ገበርኩ እዚኦም ኩሎም ኣብ ትሕቲ ኢደይ ኣትዮም እዮም ነገር ግን ናብኡ ክቕርብን ስጉኡን ዓፅውን ከሰቕዮ ይተኽእለን ምኽንያቱ ኣምላኽ ኣብ ልዕሊኡ ኢድካ ከይተንብር ኢሉኒ እዩ ኣብ ልዕሊኡ ኢድካ ከይትዝርግሕ ኢሉኒ ንባርያይ እዮብ ተዓዚብካዮ ዶ ኣብ ዓለም ከም እዮብ ባርያይ ዝኣመሰለ የልቦን ንሱ ፍጹም ቅኑዑን ንኣምላኽ ዝፈርሕን ሰብ እዩ ክፉ ካብ ምግባር እውን ዝረሐቐ እዩ ብዘይ ኣብ በሰኳ እንተ ተቐጽዐ ኣይክሓደንን ወዲ ሰብ ንዘለዎ ኩሉ ስለ ህይወቱ ይህብ እዩ ነገር ግን ኢድካ ዘርጊሕካ ኣብ ዓፅሙን ስጉኡን ጉድኣት እንተ ተውርደሉ ናይ ብሓቂ ምኽሓደካ ነይሩ እምበኣር ንስጉኡ ኣብ ኢድካ ሂበካ ኣለኹ ንነፍሱ ግን ከይትትንክፋ እዮብ ኣብ ኢደይ ኣትዩ እዮብ ኣብ ኢደይ ኣትዩ ቶፋር ኣብየት ጐይታይ ቁሩማ ያምፅእ ኣለይ ሕረይ ጐይታይ Thank you.
حجي خنتي اخا خوين قاسكن قرني از كل مكره بلعلي خا زور زل انت اخا بديلكا سم اغزابير يمسكن حجون سلام لخ تزارب لخا از كل مكره وريدك خلو كذاب حجي بامنتك تصنيع خلخا ناملخك حجك زيت موت كم عشا سبيت تزارب لخي كم املح سناي نغير كاب تقبلنا لتوكين من تاي زين قبلو كن قبلو تقبل ايوب امسكننا ناملكا سلات خول لزورة دالكا سقايا مسقنو آي او عملاقي عجو خيتبكي ازما كرازي كلك حلفي حجي تسخونو خيني بيهازم اللاس نقرك اي اللان يبكا من علوو بجخه نقزا ارسخو صناني عكن عوو صناني عيو قمو غبر انتسخو لمن عم حشني ولا نسخن تري يوم شلغن توفار بلا خيدي تسوى علاقة لدلي خيكون كسام معاسنا نزا سبيتي بغالات رايك نسانانا كسام معاسنا نار انا كنفرنان رمتت كنحك زاي قبقان نايو طاينا مخن قبر نابرانا خابيدنا نابافنا خوينو نحنا دخاتاتنا نحق زين خيل ولا حنت نقرينا اتخن قبر زقبانا كله نقبر ولا حنت زبلع مقبي يبلومن زخدان وخدانون يبلومن ابزخه ما بزحت هفتامات علو نزا حساب انت نكافلهم كرد و مخالو اما نعاون محجاز غزا غزا خن من هذا لي خي اتايب كان كله محجزهم نيري حجي ابقون ندوب كبلي زقبهم عم ندربه حبز دربه ابزخه ما غزا الليلو اتايب زوره له شجر نعو زقب ايكونه سمعني ابز مصينا مصنع اقول يمثلني ابز لعلق نور حنت خنقبرين خلينا ابز وش تخته ما غزا خنرخو لهم قبانا ابرخا كويم زلو ام حج الصب كتمه ثمانيه سما ما خلنا احنا بنروح تريلي زلخي برقص حميم كويس زلو تحمامو زم حالف تخنخه تريو مش علقي انت كم تشن لخي محارنا نبر تحمامكو نابانا نبدقنا كحلف خلي كل حزبي ابرخا زغرفون من تاي مسلكن نسن زبايتن ترقي ماميم نوام زغربها استرق مايو انت عين زربات زارب اللخن بتعمي جاكانات يخن ابقول نمدوب كنو بلو كويس قبعنا نسخت حق زيوم نخدلي خي كم عادم حيوم تخدقوني خي تساء تساء نخيت ناي رأسنا شقري اخلنا انت اكي حلفكن يخن فريكن نقراني ايه نابيد ألكن نابتخونا يخن كاباخن كابا على البيتكن كنرحق دلينا انت انت اخن تسمع عن زلخن قول عسلة زلونا كحمو عين دليومنينا نخيت دا نخيت املاخي محارنا هاي تجنغي اكزامير هم لغم حاري عجوغي تعقستي هالغي نبعالوي تكون تعقستي خقابر حق زيو كل خحال فيه نبقى زاهم كأخط من لاسيهم اتن دخاتات ابدق زي عز املاح كره رهالكيو عجوغي عقل تراي قباري املاحنا لواهي رايو رايو مني زمت زلو كيدونو داتي اسحاقيو كمي اللخ استير هنا حفتي ميري حفتي داويت حوي كمي اللخم دعمي انا فيقكم نغدس كب تحت قرب خوف نبل ما اصداتي ميسكا خمقشا تمالي دحر صحي معرابة امتي نقوم مستساكو سلانكم لكم دلين اري تراحيد كاتراي متسخا خي تخون نو نو مقبن برتمالي بكا نزيات راي حسكا متسخا تمسقن بلي والحن تزبلع كوين برنا إذا ما قبيغ ما قيرو أخلنا نحن حمشتينا حجي نقزي إمو نزي أنا بلع بدي حرقنا بقزان دا أتو إيوب كنكيدنا أو خيدنا كساب نتسقب نبلع أتو إيوب أتو إيوب كيلن كبز خيدنا ويح قريو أتو إيوب انتاي وريدوكم زلو كساب يجي سمعن انتاكم دولو زلوكم نعاية ردانن نا أتو إيوب زخوون نزيين أكيبنا لنا إكزيابير مسجن كم ترقو مع السبات زلو لو واحد رو راحت سباتون اللو املاح عز في غير يهابو
وحد جنزبينا أكيدنا أنت خونا جن قرب حاجز يخوني عتقيب نز جنزب كم زي قبلنا رجز النعاتينا سمع سمعون نز قرب جنزب حس كخيتك نسويته هبة عتقيب جن كفلت يبلون أنا أي وعلون أقدمي دوي لنز حاجز كذب أنا مني نز أي جورون أي كألنن أي كألنني أنت حلفنا تنابي جدفو أنت إذا أكب كيا جنزب نعيها بني أنا بعلين بعلت بيتك هباي أنا وانك حق زكاة نزل القاسة بأي محقاس برخط على الأول أوي أمنني إذا سبأي أبونا أيوب ترحق هيكون أوي مسكين ناي قد نكون حق زلنا عدي كم زبالتن انت خوينو اتي حمام تما حلالة فيو كنك أربام دماء بلنان نسكو كل قيزيز حق زنان زي مقبنا نيرو أمو تزمت أخي مقبي أبزو دفلهم جنزب جن عتو أيوب يتعامل كذا تحسب أنت أي مالت كاي مالت هيدا نعتو أيوب شجر جنزب أيكونن نسلك إيش ينزله زي خا لأن أنا فتح شجر أيكونن زلكام حقات صبغي اتحقق جن نحنا يكونن كن حقات زقبنا نعتو أيوب بزحت فتوتي أمزله معنا جن كذا الناس غل ولا حد كايل بون من تاي حيش تبلي هدا كيزار فريهم بركم تنسخات حسب أي زحسب كم زين استغاثة حسبه أنت غيرنا مو؟ إذا هزبي فوق ولا ناي؟ كم يلونك فطق؟ قد فطري؟ إذا كرت إيد جنزب نعاتو أيوبي بعلت بيت خاطر ركباتي نسخاخ أنا زت مسكر بدو حرينا إذا جنزب كل التين آخر ما قالوا مخنا يتزنق فرق نعي فرق نعها إيه تبلو نجار على كادي ولا حنت تبلو نجار يبلين إذا جنزب تزير لين نيرو نز نگر ایمو عالکون. انتخاب نگن تایگ بر کوینو. بل تو گوبه اسکه هبنی. املاخ کل گزیه سر نای نگر نخد جبری حجز کم. تذكر أيوب تغزانا خميقة في حمز نبري نزخون حلاف من قد خفت نيرو كل سابون فتوانا نيرو دقناهون كلهم كيوم يتصاوتنا نيرو قصمون كل قزيب حاقو استمال أي نيرو قزاناون بحاقو استمال حزن زير كوي نيرو ذكر أمو كساب حجي ما بعيني زرعيني كل قزي وشت امز نبرو ولا كنت موتو او حزن وانت دربينا كل قزي اقن مسانا امز نبرو هابتون تريدون سينو دكون قاسوتون كاميتون
نزخول مكرا كمي غير يتصار عبل علي ايوب زورة دا مكرا زخونا مخنيات اللوو اكزي ابهر كونو عملاخي نخول سبكا ككم قبري زقصع بزخونا كابزقاتي مودا لحزن مأتان كتصانانا قدن كنحق زل لنا اوه ناتو ايوب زتصانا اسبيد لي قويتا ايوب نزحمام كتصارو انتو خوينو مقبخ بلع اللوو قن كابيام تسينا خمن هو خاتشاني قني اوه تصبق اللخ قن هاي تجنق اتو منو بزح عمتات نحكزو مزنبرنا سبات برقز كحكزو نعم لو ما عندنا افتخت ماوري داخلهم منومي نعنا نعخان سخوون زبلع مقبخ متزي بزعبا يا تجنقي نقويتا ايوب تريام تصلو زودي ناتو ايوب ابي كن رغبه نخل نقويتا ايوب دليخو ابتي كوفي لن هلا اتم سبات انتي نان رزلنا بحق نسدي بفصم امنني اذا قويتا ايوبي ام عربا وين وكن عب سب زنبره كم زي لبس اي كبالاشو انا خمزي الخلو اي كدفوني كسباب لبوز ملس ابكون ندو كبليه سبو الله ابكون ندو كنبلي كباناي واي مسكنا واي مسكنا اي قويتا نسو تراي زاد ليكي اند ايوب سب صبقنا عندكم كالا خماني كباكم ولا حانت اي تسكفي ولا سقا يزولو لومي كابتن دوليون اللي على غهبكي دحان تزبالكو خي اخلناي اما بقاف دقا خابتخون بان عوش تقزا اتوي دحان ابزخ صبيكي حراي بلبزي اتنحني انت عايز تقبل زلخي سيت ايه واقف دقلا نعا ان سوايان حجز انت خونو ميلي حجز كاتول لخي تعاد قبلت مع تخفيت كلا ام حجي تاخ قبر دليقاني تحيدا اقصد دليقا بحجي صقبل واقف دقلا خي سمعك تسمع ما قلنا ان مقبدك نان داخت فيها زلخي سمعني قبل عليا بزورة دا مكران من تاكم زخونة زفلت يلن من البات اكزي ابهر تقوط ايو قصعي وتخونخ اكزي ابهر نئيو بتاقير ويزو قصعه حاتيات بالبوناك في تسمي كالي نزل ما بجكاك زي أبهر تفلت سبي لن انت عين السبي خاوتي مو أنا حجي نتمع عطو بكل مي أخ عطو تدل لغا دهان ساقام يلن بعليك عطو يتمع عطو اوي
ملسي زيرهم كل حتو لني نمنتاي كان ما هسناد دي أوتي خاني يا انتي برهان كدم مرعين كمي مويتاني رنتز خون كدم مولادي زمودة تونس كويني بخاطر يفع أما هسنن كلهو نمنتاي زي موتكو كان ما هسناد ووز أخل لقزي شعوني شعوني منتاي زي موتكو بسقين بمكرام بورداتن زنبرن دخينة نمنتاي نابز عالم مساخو مجمّريا سبز زاربكا تصنيلكا خسمع لكا عنوان كالزارب يسمعني نبوزحات تمهرن نزدخو متباراتع تسفان زقورة تضمى تتصنان عمنيركا حجز مكرا بالعليخة بزورة دولك زيقن تسفا قريتكا ندحراي زت عسكا زربا كتزارب يبلكان مغنيات خطفلت أزلكا اكزي أبيهر ننصح سبايك أتصعني اتكزي أبيهر زقصصة أزي مسقون سبي سلازي ناي أملاخكا تقصص أي تنعق اكزي أبيهر انتودقكا بمحروتية تنسأكا انت تسبركا بأداوي يتسقنكا عبقزي أتميت كام موت يدحنكا عبقزي أكوين الدماء كاب سيف يدحنكا كمي عشا غوين كم حوز عبحر تزيساتم ولا كانت قردس قالون تتعقسكو نغير غنقول بتاي انتايو انا وردتن ياسبي انا نتن اي ليت السكيات كحلف زتفاتوركي ليت نوحي وموكو حبيني انا بك حدا زي ربح سبي سقاي قلب حساق خوينو قان زي متصوار سينيو انتا اقير ازو خلو سقيا زوار جنزلو انتا يسلز بدولكي بديل انتو خوين خا ام لغسل امتا يقرى ازاي بللي زوم قلات كابها خوصو اي قباني عطو ايوب ام لغ محارمو هانو تبو غير كاتفلت انترداني ها أملاخ نغلهم دك أي واسدو هميو برقص دك خا حاتي أسلس قواريز وصدهم بغمو مهنياتي خاز غطعهم اكسا عبي هرن زي بودون لسبعت بفوتسو ماي غطعهمني ننفسي عزيه فنفيني كم زبدل كخوينو وانت سمعني انت ايخا حاتي أتي ام انت ايخا بديلة بديلة انتو خوينة ازو واريد النزول لك قبو ايو قن انا قنع سبي سلام انتاي بحفرة زنبر سلام انتاي كورداتي زريئي كل قزيني نفسخا كم كون عيخات وزدا نسيخ احتياتك املاق تزارة بكانيرو ازو واريد كادر لشقر بسنك بدل كامخان مفلت كانيرك سلازي اكند مقروم رامن معزم زامن بزعب اخفق قبرها اختحاسب لك بدل كون كابهيوتك خطر حق صعر الزخاء اداو كان املح بمزرك حي زكال يقرخ بلا الكون بلبل منه ننبسخا كم لبا من مستوى على غير تحسبه تزهروا بزل خزربا مليسي حاتيات كو سغلكا ملحس كون انصار كايز مسكر زلو أتم حتى تنيات أتويلهم كت كت صعيهم أتقن عزخنا سبقن أتشوم حتى تنيات أتحد زخون بخميو أمون قد فتسم سبن حتى تنيان انتاي تفللي ناكلت يوم عجا حدا تغينوخ أتا حتى أتزمو لأم الحسكا بدال مخان كاي مسكرا لو نعم لخون حتى قد حتو ملسخت صبوك ونعيكونا أنا ونكما خاي حسبي كل منفس عبيد اكزابير املاح موحانو يفلتي قرآن كزارب قدني نابت حيال املاح دمت ايكا لعل كحتوني كساب كندس الزغطة عانتاي بدلي قبلي انتاي كمزو خانوون يفلتني بفلتتو خانوون كاباخو ما يتحرتني كم تتفلتو يفلتي اتا خاب سبيت ببوزح جنك المكران زتولد سبعي بشكر زتملأي
እንታዋይ ሰቢብ ቅድም እግዚአብሔር ቁንዕ ክኸውን ዝኽእል ዝኾነ ሰባብ ቅድሚ ኣምላኽ ኣበር ዘይብሉ ሰብ ከምዚ የለ ክትርዳእ ይግባእካ። ኣስተውዕል። ንስኻትኩም ከተጻናንዑኒ ድኹም መጺኹም ከተጨንቑኒ? እዚ ሕማቕ ዘረባ ዘይትገድፍዎ ሓደ ካባኻትኩም ኣብዚ ናተይ ቦታ እንተ ዝህሉ ትንዓይ ዝስማዓኒ ምፈለጦ ነይሩ። ኣንታ ኣቶ እዮብ ገባርእ ከይ ዝኾነ ሰባብ ህይወቱ ብብርሃን ክመላለስ ከም ዘይኽእል ትፈልጥ ኢኻ። እከይ ብዛዕባ የ ናይ እከይ ትዛረብ ኣለኻ። ኣነ ኣብ ጭንቀት ዝተዋሓጥኩ እናነባዕኹ ዝነብር ሰብ እየ። ግን ሓደ ካብ ጐነይ ዝቐውም ተሳኢኑ ኵሉ ሰብ ርሒቑኒ። ዘረባኻ ዅሉ መርገም እዩ። ኣምላኽ ንቑንዓት ብፍጹም ኣይቀጽዖምኒ። ከምዚ ዓይነት ዕድል ከዓ ነቶም ዝተረጉሙ ዝተመደበ ጥራይ። ኣነ ንሓደ እንተኾነ እውን ኣየማረርኩን። ብሓቂ ኸትመኸሩን እንተደሊኹም ምሳይኮንኩም ጸሮይ ተሰከሙ። ሽግረይ ተረድኡለይ። ምርጋም ገዲፍካ ገጽካ ናብ ኣምላኽ ምለስ። ኣነ ዕድመይ ምሉእ ትእዛዝ ኣምላኽ ምስሓለኹ እየ። ሰሚዕኻ ኣቶ እዮም? እዚ ትዛረቦ ዘለኻ ብፍጹም ክፉእ ዘረባ እዩ። እቶም ብዛዕባ ክፍኣ ዝዛረቡ ሰባት ከዓ ናይ ግድን ክቕጽዑ እዮም። ኣብ ቅድሚ ኣምላኽ ኣነ ብህይወት ክሳዕ ዘለኹ ክፉእ ሓሳባት ኣይክዛረብን እየ። ናይዚ ወሪድኒ ዘሎ ጠንቂ ክፈልጥ እደሊ እየ። ኣነ ካብ ምጽላይ ኣየቋረጽኩን፣ ንሓደ እውን ኣየሸገርኩን፣ ንሓንቲ እኳ ካብ እግራደይ ኣየሳደድኩን፣ ንኣገልገልተይ እውን መሰሎም ኣይገፈፍኩን፣ ንድኻታትን መበላሉን ካብ ምሕጋዝ ኣየቋረጽኩን። ስለዚ ድማ ኣብ ቅድሚ ተሓያል ኣምላኽ ጥርዓነይ ዘቕረብኩ እወ ነቲ ዝፈጸምክዎ በደል ክግለጸለይ ክምልሰለይን እውን ሓተትክዎ። ቁኑዕ ምዃነይ እናፈለጥካ ስለምንታይ ገጽካ ዝሓባእኻለይ? ንጹሕ ሰብ ምዃነይ እናፈለጥካ ምስ ጸላእቲ ቖጸርካኒ። ኣብ መንጎና ባሃውሪ ዝዛረብከ ይህሉ ምሳኻ ምዝረብ ዋላ ሓንቲ ትርጉም የብሉን። ኣነ ኻብ ኲላትኩም ዝነእስኩ ምዃነ ይፈልጥ እየ። ኣብ ቅድሚ ዓበይትን ፈላኣትን ዝኾኑ ኣቦሃት ሓሳባተይ ክገልጽ ከብኹ እንተዘይኮንኩ ሓቂ ክንዛረብ ግን ሓደ ካብኻትኩም ናይ እዮብ ሕቶ ክምልስ ዝኽኣል የለን። ንስኻ ኣነ ንጹሄ ኣይወደድኩን እውን ትብላ ኣለኻ። ኣምላኽ ጸላኢ ገይረኹም ዝቖጸረካ ይኸውን ተኣምን እሞ ኻ ብዘይፈጸምካ ሓያት ከም ዝቐጽዓካ እዚ ከምዚ ዓይነት ሓሳባትካ ፍጹም ናብ ስኡል ይዘውርድ። ምኽንያቱ ኣምላኽ ፍትሓዊ ፍርዱ ኸዓ ክግለጽ ኣይክእልን እዩ። ከባቢኻ ተዓዝባእቶ እዮም እዮ እግዚኣብሔር ድማ ምርምር። ንሱ ክብጻሕ ክምርምር ዘይክእል ዕጹብ ድንቂ እዩ። ኣብ ፍትሑ ሓይሊ ዘጠንክር እዩ። ካህልነት እውን ዓብዪ ንዕንቲ እውን ካብተን ቁንዓት ኣይፍለያን እየ። ንነፍሲ ወከፍ ሰብ ድማ ከም ግብሩ እዩ ዝፈድዮ። ከመይ ዝበለ ሰብ እዩ ንመንገዲ እግዚኣብሔር ክሕልዎ ዝኽእል ኣቶ እዮም? ክፉእ ስራሕ ሰሪሑ ኣምላኽ ኣጋጊኒ ዝብል ሰብ መን እዩ? ሕማቅ ክገብር ብኣምላኽ ዝተኣዘዘ የለና ኣቶ እዮብ ንዓይነቱን መንገዲ ሰብ ይቋመታ ንዅሉ ስጉምቶም ካ ይዕዘቦ። ኣቶ እዮብ ኣምላኽ ሓያል እዩ፣ ንደቂ ሰባት ግን ኣይነዕቕን እዩ። ሓደ ሰብ ንጽህና እንተለዎ ንሱ ለባምን ቁንዕን ይኸውን። ስለዚ ኩርዓቱን ኣይስምዖን፣ ኣብ ውሽጡ እውን ቦታ የብሉን። ካብ ዘይርብሕ ክብርታት እውን ጥንቀቕ። እቶም ንኣምላኽ ዝእዘዙ ምሉእ ህይወቶም ብሓጐስ ክሕልፍዎ እዮም። እቶም ዘይሰምዑ ግን ሰኣን ምስ ተውዓሎም ክሞቱ እዮም። ኦ ኣምላኸይ፣ ኦ ኣምላኸይ፣ ኦ ኣምላኸይ። ዘይ ፍላጥ ዝዛረበካን ምኽርኻን ዝነጽግ መን እዩ?
كم سبعي هلوكن أنيق حتى كان سخاون كتمل نسيخا نمدريك سرطان كنلخو أمين يركا زرد أكان تخوينو تزارو برقز تفلطو ديخا سنتاقيتا زعقلو منيو نابتي سفر برهان زوسد من قدخين طيب بحال أبي خيز المات زعرفن لن أبوتو أوم تتوسدوم تخيل ديخا ناب معرفي أوم زوسد من قدخين طيب بحال حقتات سمايك تفلطو ديخا نتي ناي أملاح قزآت كتمرح تخيل ديخا نعواف نعلتو زمقبن منيو نفراس حيلي كتوبوم تخيل دو ننسري كتنسافوفون سفرو أبريخ كمزهنز كتقبرو تخيل ديخا زرد أكان تقينو تزارو او املاخي انت تهزاربكو بعشنتي او املاخ انت اللي راخ من لسلكا كان ازبنا يبلين كم سبعي دلوكن انيخ حتى كان سخاون كتمل نسيخا نقن عناي تنعقو ديخا كتكننا النخي كالك كاني كم ناتي اداوك عالك كاديو كم ناتي زنقود قدم تخي عالك كاديو من يواب قد ما يدوك بالزخل نتاهن زهبو زك عمك من يو كلو عب تحت سماي زلو ناتيو كله خمس تخيلن نتز مدب كايا خمك بارزخل كلاكا خمزي يلبو حج فلتكو فلتات زي بلو خنسو نتبا بنيازك عوما نلكا تحتن اللخا بزعبخا بزنا يسميع نيري حج قنابي انت يري اكالهو سلزي نرأسا يففن اللخو أب حمد حمخشن كوينة خان السحله أو أملاخ يقرب للي أو أملاخ يقرب للي قويتا دماء أننا يبونا أيو ابن السحا تقبله ني الفاز بعالتمان كلتي اوم محازو تندما شو عدته زرابعن شو عدته دعولن كمسؤو عززوم من ترسخوم مسوات محرار عربو ايوب من تكسلي لكم من كلمنا لكم انكاة نابو كيدو نسخاتكم نباري اي ايوب بزعباي كنو عيتزاربكم وون عبونا ايوب نفتوتو متسلي اقزي ابيهير نمركو ايوب ملسو زا ابيهير كان صادق ايوب كابتي قدم زنبورو حابتي عصفقيرو حابو عصر تربعتش حاباقيع شدش تشح اقمال شح ادوغن شح تصمدي ابو عرن اب كندتوم زموتو دوكو خاا شو عطي اوداتن سلستي اوالدن حابو دحرزي أبونا أيوب مئتن أربعان عمت سانيحو عرفة قدس بيتا كريستيان دما حادة مسكرم كابدوي أوز حويلو كلتا قنبت دما على تعرفتو عمت متى تبعل صلاتون برخاتون أمالا دنتون نزل ألم مسانايخون آمين